waa mahadsantiin xuseen magayow intaasoo sanad dad soo dhisayna haddana maanta anaga ninkaanagii la soo baxnay ilaahay maansa tahay waxyaalo badanoo naga hor imaadeen way jireen laakiin midnimadii ree xuseen midnimadii xuseen degay ayaan ku marinay meel kasta yaxye waan horgeynay waana la qaabilay cooda aan horgeynay waana la qaabilay hadda geedkay taalla waxaad ogaatiin maanaan ka seexanin waan ku talagalnay inaan wadno haddana geedkay taalla siduu cowdaq noogu taliyay unbaanaan ka warsugayna marka maxaan ogeysiin rabnay ha qalbi jabina midnimadii ha socoto mid ahaada ilaahay maansataa midnimadiinaasaan ku meelmaraysin marka hadda meeshaas ay noo joogtaa maxaa yeelay dhaar hore markaan inta ku kulanaa dad noogu dambeysay dambe walba dhagaha waad qabtiin magaalada waad degantiin waxyaan u geynay haddana maxay meesha joogto waa niisheed sidaasaa jirtaa dadkii baan u mahad celinhaynaa sidaasna waxaan ku helay midnimadiina haddana midnimada baan lagu meel maraa waa mid inaan ahaanaa arigu duq baan ahay duqna waxaan u ahay habarnaasla meelay fadhido dhan uma iha hal nin shaksiyada duqnimadayda hal nin ma taabsan saro ayaa nin sheegahaya marka ninkan malaynahay anigu inaan nin koo duq u ah ninka duq mi gabadha duqa wiilka wixii duqnimada liiga dhigo dhan meelay ku nool yihiin inaan istaago aan duqnimo u ah duqaasayto meel kastaba u joogaa oo meel kasta daan joogin dadkayga meel u joog unbaa joogaa aniga ma aadin meel dad kale iyo qabiilo kale duq uma ihi hataa soomaali duq waan u ah soomaali oo dhan markaa meeshii liiga yeero oo liiga baahan yahay waan tegi waa cajiibi oo liiga yeero nin inaan aniga duq marka hadallo badbadan baa had iyo jeerba socdaa hadallahaas iska dhegayso kabtaa oga tag maxaa yeele fidmay noqon fidmana ninkii daboolka ka qaad unbay ka dabakay owdaaq baana arrintaanada meel baan geysanay waa nagala qaaday waana la soo dhoweyey waxay nagula taryaanan yaana diyaaruna marka sidaa waa inaad ogaatiin asalaamu calaykum duqeyda iyo haweenka iyo dhalinyarada hadda sidan ayaa arkaysiin qoysnimo u hadlaya laakiin waxaan ahay maaragtaye chairmanka isku keenka dhalinyarada guud ee Garissa county oo dhanbu waxaana dhibidkayga oo adiga soo raaca waka waa xasan dhudi waa gumo marka meesha waa lagu idin yahay markaa siyaasadda xuseenigay waa lagu idin yahay waa lagu idin yahay dhalinyaro way ku idashahay haweenka way ku idin yihiin duqeydina way ku idin yihiin marka waxaa weeye annaga inaan hor usii socono oo arrimaha aniga hor usii wadno oo jiritaanka anagi iyo midnimada anagi aan hor usii wadno ayaan maanta iskuga imaanay ragba ma waan iga erdisan waxyar haweenkan taa oola jeedaa iyo siyaasadda markii la dhaho kacaanka waxaa keenaa haweenka iyo ficilada haweenka lagu ogyahay waxaan rabaa haweenka anaga gabdhaha inaa ficil lahatiin horta anaga waxbaan yar qarsana dhaar hore ragba wuxuu nagu tilmaamay macwiis maxaa wey waxaan qarin ma jiro macwiis waxaa loogu talagalay markaa dan leedahay inaad xirato sasasmo hoyaan qarin macwiisa waxaa loogu talagalay markaa danti bogto inaad iska furtiso rag baa wuxuu nagu tilmaamay macwiistii la xirinayay markii dan leeyahay markii danta laga gutana in laiska furo horta midaa ogaada qayaas baa rag gaaray waxaan rabaa taamkan waxba uma qabna rag ayaga laakiin waxaan rabnaa taamkan
أرنتا يده إن الميل فوق أنجزينه مع ويسس كده فاتق قميص أنا صور الحيران أنا تبغى كسيبه هذا واحد واحد وانصون لعه ما كان مع ويسس ما أنت لش وانصون لعه قميص مرجع صور الحيران لنا مرجع وحوي عن عن أرنتا أنا كسياسة ده سيد أنا وقت كلهم تقدم واحد لقى بالله وحن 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 ديارون هاي كامبين إن أنقلنا إن أنقود السوقنا إن أنقود السوقنا هواين ك دلني يرد يدقيد سكوت جيران قد يا سعى كمان أول هذا كامبين كان أنا أعوضه نين أنك هو سوق هاي إنه كامبين نو بالله مجرو وعندي شيء إن ما كان معنتي معويس إنه شيء جاين سومالي بحكم ما هذا مسار إيمان جويسيره مالك كيف الكل يا جوجي مرجع عاوي أنا ما عنوش شيء جا نين كورال كي يقول جورتو أسرعنا مالين بيكو خفصن دونتا ولارك هذا أوجورتو أما ويل كذا أوجورتو مالين بيكو خفصن دونتا دقيقة نجار مكان حقان نوع جبورن هيان ورسكنا ولي عارفين هنا إسكنا هذا نفاس بعدين إسكنا هذا إسكنا ويسين عدنا يجيب حنا يا كورقا عدنا يجيب حنا يا كورقا يو دي شورياك نيكا ديبي حديتو نيكا ديبي حديتو نيكا كوخمانا كوخمادو ماركا جيما كان كو رينجينيا دوكنا معاو ربا حدا وخي كبلاودو واخ لو سي فري ملخو وحان ربا كامبين كايا يا ماشي موا بشار حريت نيكست ام بي فافيل ويلويو كامبين جيما كامبين يا سانكوري وورد Township Ward, Jarajira Ward, Ndowi Chairman. Hapuna Chairman Ngire. Campaign Yote Hussein Ngire. Siyasetu Hussein Ngire Nambu. Chairman Kwaka. Linkalo Chairman Awa Qasin Nambu. Bida Wagaida Mata. Thank you very much. Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Kukwaiidi. Wilashe. Olo Mada. Gabdaha. السلام عليكم ورحمة الله وبركاته. تاك قلاش هذا محاوي رنتن ورف تقصى بسنويل كان أن أسو استاجرني فافي كرسي ولا كان بشار حرد نونو رين حبيني ريحي يحيي ونلقى بلي عوضة عند جيت عوضة باقيني سفي عن ونقب ونلقى بلي رجاءات أوفي عنا ورجين هينا سببته رايح إنتو تاجنا بدك معنا يبي جرين بد وراك يفي عنك شقيان هين بعدما أنا هين أري ما سودني هدي عوض قيد كيس أنا جيس إنه محرجات وغمنا إنه عوض قيد يوم ما أنت ونو بدبادي ونسيو وما دام ضد بدن عوض كل ما كلا لها نلسيان ربنا محل أغاني يصير ريف فدو أريد أنا مش عم رئيسه محلو بهني هاي ولا جر يوالال يوراك إنه الشقي ها نجرا ضد ورال سوى وقت كم هو أنا شيء كري على ضدك هذا سياسة قلان وضدك هذا سياسة قلان ومال يكسر الشقيان إن ضدك هرمر وكيانان أو سياسة أي سوء أركان أي هرمر أو كيانان وأنا تموي إن ضدك قلان لقى الله ضو وحفي عنه هدين ضد ماك مجرت ما كان لكم حين شيء هينا رفضوا وحي ورال هو ما تنا جمعا وضدك سياسة السوق اللي كم دي هين دقال إنه واحد أي كسر قاب سلام سفي عن ولاد عندي كسر على يسر عن ويلك ووالال أنتي ولال ماشي كيتي عن عودة ماشي كيتي وكيستاج إنه كيستاج تكملي هاي هدي نلسيا عودة قعدتي سينوس ومرتان رجع قمنا وان فولي سنة هنا مرجع تد كان حوا ما تد أرين تد بكل جناين وحبها كل جناينا أرين تأرين ونقسم هاي تد كم أم بس مين حيا ونصيب كل محل ويلك إلى السوق هذا فاف إنتوا الله كركوا دع يعني أنت فما بلا لقيا هدي بك أنا كنا كوا وكان ما كمل مرجع سال أجيده أنت هاللو هذا رجال قلب في عن تهاي ما إن شاء الله عوض بيقطع الله أنا كان واسكوا رعصت رجوا والله بق من على البودارة نين فاب بودارة
أنا وفاتم من مان حسين نجا كفانتبي ما شاء الله حسين نجا كنت وفانتبي كفانتبي وحول إذا جيك ولا لماذا سامان ترسخو ما تيه هري تنبه وعد ومتوق رجنا بحالي أما تلاكين أهو أما تلاكات النقو تلاذي آن كان إنا كوه دي اللي بانا كوه سعونا عربا مركا حسين نجا يو ميل في عمبا كو سعونا كذال يعني أنقوني وحن نجا المقد وحن نجا المقد الله سبحانه وتعالى إلهي قاعد يسوي كوجتة وعلى البهرنون سربي قاعد يسوي كوجتة وإحنا نجمع على الله سبحانه وتعالى وإجوجر مد عن هانو الكوب يجيب بوحكو جويان حتى مدو آن ودرنا وحبنا نجمع معنا وإحنا مقرنا الله سبحانه وتعالى وإحنا كلنا الله لجرب جرب السلام عليكم ورحمة الله والله يا الله السلام انتهي فرقة هذا فرقة والله يا الله السلام انتهي أفرية طبقة بقول القرآن كعدي دي سيادكم سلام انتهين سلام بعد جيت سيدي ماجن أنا سكوه ذا إمامي أو نسكوه ييريني أو نسوء اعتقادني ما هاد بان إذي علين حياة دمر إيا رق إيا ويل إيا قبربا انت بعد جيت ولا ليال علبة إيه أجر الله أسكو قطي كي إلهي قوش السيو وهو نقول إيسان عدد نوال بولوس كفانا هايو عدد إلهي قصول إلهي يو قدرك إلهي كوكلي وها نوال بابا يوكما المري بسين نقول يوحا نقبري هيا قبري يويل حبري عضي إنان علومي عامة إنان مد وضع أحانو أو ملك وضع دمانو وفي عنو نجا مكان أو حد أن توصلنا هي ما يصير توح يربى نجا مكان أو ولا له ما ذا هنجرسي وحاس إلهي وحن كبرينا ولا اللي ما ذا عن كبرينا يساق وذا لنا إن إلهي قوينا حتى بقول نجا برعة أصول مريء أو إلهي نسوق وسكوك يا حرك حلو جيت كفي عن الله صوت تنجر تتاسويا وعد مهسنتين وعد مهسنتين أنا حنبرم وحمانو جرت مالها سد أحد كرسي ويسميه سد أحد وما ولدوني هينا تنت عدة كجرت معركتي معركتي نول بمعركتي تابعه هو ديس أم بعمل جيسة هودا نرى وعم أمي ذا سنة هاي وإحنا جمع قن ما جرت وعم ذا سنة هاي وحاجة وايتين وعم تد نفاس دركم مقال سلا أم بعيلته هاي محرر أنا دق أحمد حيري عن سودوي بسم الله الحمد لله زين يا سلام انت رجل بالعام انا وحاسيدي وكل بدل ما بجري وفرح ما اساسا انا غنيا مرك وحاوي انا مزير بار انا انت انا ما مشي انا وها قلت ورته وحاوي وح الله وحي كرسي ما انت حسين اللي دوناي وان ديار بانونا سانغول أما هلا على جول أما هلا جارس نكستو حسين أما فافهم أما فافهم هلا هذا نكستو حسين اللي كرسي قدام حكى قالوا قام أخو سيدنا من ما أنت أنا على هرب كنا هيو عن قال إنه علينا كرسي يدرتي بانو يستعج يانو يستعج أنا أكون ما هنا مالي نور شاب أنا نكلي لهم وضنا وأنا نسينا والله واحد يفضل ما شايله يا وحي انا قلت انا او غارو دن وانا سيدنا ها هو بدل ما نقول لنا انا دوله يا ها او ما تصا ها قالوا لي كان بيغا يا سغبا واسكو درنا كوره هذا وغيرنا اولا يا اجي يا قودي يا وحي ما شاد قالنا لا ما خيو مركا تا ورد وخبا يانا لو درد ضرورين وماشي بحال اللي كجرايو دقدق فر بدل يا وحي انا لو كين تيرا كره تذكر كلام حواء أنا جهرت وان استعني وان استعني عند هون سكف فريسة نما يعني نوم جهرت أنت نقوي إلهي مركا أنت الناس مش سكوت شرعي صدق وأنا فرق كلام كل شيء وحن جينا جيت كنت أولا وان جينا أنا سكف فريسة نجمعها الله ونما ما أنا راقد سيد نورا فسر حتى المغرب
سيدنا رافع سيدنا وعلى أبكيش بقيت غيره العقبة يكسو عيال وحاسة ماشى لك يعني أنا العق أنا بحر أنا ما تيجي كسوين عليك وحنا كسوين العقبة ما أنا بحر أنا من ما ذا كذا يا نكربه إلى أي بحاشنا وأنا صعنا جيت كان جينو وأخرنا مه وأنا وضنا هند أما هلا أما هلا الخيبو أرت هجرتوا لكن أنت قال أنا عط كان جالسين ذات كان وحكرني لازم وأنا وخوص بنا ها مركا كمان كا وحاصلنا سكوت هلا يو إنه كلو وضن خب إلى أي نروح حتى فريدة حسين إنه كذا يبقى مركو يحيي فريستو إنه كذا يبقى الربو إلى أي دورشة بحاجة إلى فافي إلا أيوه بلنبلا وعلى اسمع البركي وعلى سكوت راعي أيضا تارة وارسان واحد كلو جيمان ونحن جيمان الله ليه ملي أوكي وما زنت وما تيجي سنا حيري كلا أصلا حلاها قدره هيري راعي واي السلام عليكم زين مجيء وحنو ملايني أريمه أنا قوي فيعين بقول كي وبقول أتبي استيج بيجوكتي استيج يا مجيء كي كوا بسون أبنة كي لا بسون أبنة كي سدحات نوان أبنة كي أفراد مسوينا كا أفرادنا حق إلهي وحنك سوينا إيه تكمل ماش قد نفدي أنت هرتف هذا اللي بدن بقى مادن جاك بدن بس أقطع لكن نبرة نشوبر يجري ونشوبر هذا بقى لاك بيسوق هنيه كنا أنت واحد كسر ضعيف تازنا لكن لو ديك مرنا حسين نجي يري وين إني نبى ماشي جوا نك كان أقصي شيء أو كجانغ يان ربنا موجي بعد ما نيل كيس أنا ما جاي يقول نجاه لمايا arintan ayada ana chairman ka tawaba la taje waxaan rabnaa inaan maaji wax naga jirbo u qacno hadda baan bilowno maashan aan arko cunna waan wala hadalle waan noqonay wiilkana Nairobi iska noqdo kabtay arin ku siis gareysa lama rabo bari wuxuu ku joogto kulan aan inji quraan oo dadka la kulanno anaga arintan ada kiciniciin waan wadanayna kiciniciin ma waan wadanayna official official هو هذا هنا هو نفسي هنا كتير كتير وانت في المجا هوا هلا هذا هو كتير كتير هو مجرته من والبا وانجاري عنو جي عرور با هو official كم عن كنا بوجا هنا نعبسنا هنا نواكن هنا نعبسنا هنا أو هذا اللي بكرة نواك تيسير مال مرتضى سيدا أوجا أنا غير وافقان إم بدم بعو ما يسيو كان بدهين كتير لكن أفكريس بحور هو وقت غني إنتزاع وطايم وقت غني جواي ما أنت مقالين هذا ناقش أنت هذا اللي صوف كنيس هي أنت إل بالمركو نسوق جارة مركو كل نسوق جارة عدد ده قبل مركو هوا كورنا هي أنا حالي العاقة نقص كفرن حسين نقص كفرن أنت أورشاد دي هل نبى هذا كوا هذا حسين غير عقل ما عمره ليش أنا ذيك بدني لكن إسكوخانكي ما له خانكي أنا كنا لما كنا حسين غير والويل وحنسا وفلاه ما البان مر كرنا وحقل بنا قبس كرنا وحقل بنا ويجي كرنا سيدا أوجي أرنتن ما تيجي نقد عصوين أو غضن أو ذاك نبوا بنوه اللين نك أفر كتاعك إلا ومت كعك هذا شيء نك له أذكر بيرت بيبي تاعك أنت مانت تدوان هاي نادو لا هيرة تكن نو تر تر ورنا أنت ما كسر صلاة أنت ما كاتين أنت أقول إني وبي نقول تور ما رجلي جوان نقول حرف جوان نقول محرج منا كمان كينا توا تا وان قابنا وان ودنا بل بان لتكن نيا لين مانت نيا سالحية مالين هدو لا هيرة
تاس أو حقي برلمان كي إم بيجي إيو إم سي إيه كبو إيو تاون شيب كبو ما يلعن كعب سنين ما جرت سيدة إيو ماموي كتوا كماتن سي أرنتن أرنتن برلمان كا أو فافي أنا كهدايا نحسين نجي أما يحيى أو أكوي مانو واسدان جمبركن أن أقانا بشار حريد نينو واسكور رحنا سمو أرنتن وأن كتشني تذكر خذوا إسويد يعني حفاف هو إستعيف الدنيا هذا هو إيش بده شيء سياسة هو إيش بده شيء ما خدتكم حرب إن أولاً سياسة دي ما دام إيش بده شيء أنا كنا وحير عيارة ورجينا فافيان يعني إستعيف مدة كذا جمبري كذا أنك إستعين فافين وأنك إستعينا لحكونا كوران كلنا هاي حسابتنا وان فيرني سهم باندرني سهم كي لبات باندرني سهم كي سدحات باندرني وحن نوم وقتي حسين نجي وحن أم ليني سومالي ده أما أوضق ويكرنا أنا كم جان سهم منه سياسة ده وين نقطة وحكم ده تذكر هاي لحن حسين نجي تونسي بيسهمين جرينه ما ها تام كان تونسيب إيه ويستأجوا إيه فارف وقول سعدا ما ها وشيء نادتك إني إيه فهمان سهم كان أنسها من ماجي أن في رنة سبب تير إني إيه أقعدان أنا من ليش شيء إني كأقعد كم بركة سنو قعدنا هنا مدة ومدة فارف أنا كحسين لقي هداي هنا وحماج كشيء سوف عن أم مغلا دقيقة ويقول رع سنين بان أم ليني توق حسين لقي ماجي نفديه أنا كجيت كاس هداي هنا حسين لقي حشمت وين بانو هاينا جيت كاسنا وجيتك وجيتك اوضح لغول شيء وجيتك حسين نجي لغول شيء انا حسين نجي هداي انا جيت كاس وحشميننا روحي اوقفنا حسين نجي وحب مكسر دورنا وانا وانا دفاعنا جيتك وانا دفاعنا ننكر ربع انه اوضح قتلي اما سوما قتلي ريحي اما حسين نجي وريبه جيتك موقفين جيت كاس يدوق حسين نجاي من لوقة فكرة مدة سنو شجينا مدة وا مدة مدة كذا أنا وحنا ما نروح حسين نجاي أو نعم مكان مجد حسين نجاي كود ذات كم مكان بحكم مكانه مسؤول موجي لب مكون مكانه حسين نجاي كود جنب كم مسؤول مدة لبعد تام كان تام شيب عديان هو قادرنا سانقرن عديان هو قادرنا سرتو حواء سرتو حواء سانغور هي تانسيب لابد غور وحن أودافني من نمط أوضة هي جراجي لابد من نمط أوضة قام قادة أودافني لكن تام كان محرمنا ولا لهين أوضة ولي أنا كم مرد بين لبنا ما كان سنة وحي آن ورسنا ولي جان من نقول لبين وحي نلقب سنة وين سيدان جنة أنا كودو قاينا وضن وحرمنا ما أنت إني نلقو حسميه إن أوضح نروح سمعان جنبك فافي إن نروح سمعان لكن جنبك سانجور ي جنبك جراجلة ي كم تانسيبنا وحن كلا قادنا لين ديان هو قادنا لين متكلا سانجور ألفير نبى كله أنا كفنا وراء إم بي وراء كنسلان يور سد حلا سيسكور راعي ما ده دتك سانجور نحن شجع زيارة ديها أنا هو قادنا سانجور طب انا جوا واك نكن جوا عدي برو كلا جوا وانا ان شاء الله قبو الفي عنا الغفي اللي نكن رجع نكن تامبر سومو تاو سب نوا كت سنين ابو مد كلا وحان لي هي مد تشيمنكا ارنتاس وارن ادو في عن وا تشيمن كاين ارنتا سياسه سياسه دغوت واك وي حد كبلاو سومو خان مداس مداس وا وا دمي وحليه هم بيابا مرح لكن غير بانك هاند ميديا لابا هورتا سيني وحان لي هاي وبدن تحي وحكا بدن مالها هنحي اد بعض بدن تحي هداد مدوم دوم مدنا قصد وحي حدا كام مكان سافر ابا وحي ها وحي كام مكان وحي رودان ام بو ملكه اوفسن هيا موغي نيده وو كا ديسهايا كور بو كا ايرالين هيا نين كون نخبان مالها
وحنا يا الله دهين دك مكان سفي عن هلا هلو سفي عن هلو سود وي محان كلو ليه حي جارس فدي غيرا ورد ما ده اجن نك ما جو كتاغن يحي اون كتاغن يحي ان ربنا ان شق كقبرنا وحا واي فافي وحي حد ما انت كدم بين فافي هلا اد فدي انت يا يعني لا سي بدن حي له دك ما جن جو ريغارس وحن لقى قادم اوغي ريغارس بو بدين يا ريفافي فافي فافي نوا كجرا marka waan bedelayna faafi waan bedelayna arigan hadda nafteedan arigan hadda nafteedan hal hayo kooraha waan bedeli koorahayga faafi baan ka dhigay hayele toshi waxba uu noo qaban waayay toshi waxba uu anaga socon waayay waxaan ka dhigayna anaka hadaan gaarsnahay xuseeniga kulliga anaga maanta israacno aan aadno faafi marka waxay ila tahay wax naga badan malaha hadaan midnimo muujino midnimo aan muujino gambarka aan soo ridan assalaamu alaykum wuu mahasan yahay sida xaaji musrafo oo hadlay inta maxaan rabaa gabdhaha inaan ma aatay laba kas alaykum assalaam warahmatullahi wabarakaatuh beesha xuseen nagayaan salaamahayaa رقي عبد العام بو سلام بعد غيره سلام بعد غيره وحن كو هدنا يعني هذا المره هره اللي بقي مركا وانا كو فرحسن يا هي هذا هذا اللي يقول شيء اي دهن وحن كو درسنا يا مره هره وحن اهل دبا دق رجلي هذا رمانتا وانا سقاني او كستو كربا اسكو ير قادمي مركا وحن ربا ان هور او سكنو مانتا جمبركن أنا هذا أيوه رأي سؤال على إيميل الله دهان كي ماذا؟ فدي يا رأي كم أجرين؟ بالعانة وحن أمرينا يا إذا نكوابين ك إذا أم بمرح أم نقاري أو مرح ودا رجع ووسق قلافة لك بالعان اسمه قلافته أنا بالعان هذا أنا ويل كوان قادني ولا أنا أنا ويل مقلين ويل كأنا وان قادني سيدا نص عنا نص عنا وإذا جرت أنا هينا عن هينا السلام عليكم عليكم السلام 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 عليكم حسين نجي نمو صار بسن ما دسمه نما حسين نجي بسن ما دسمه أنا كوهان نهير رجع بالعام بدك كلي أو لو تلاقي لو ما ركتا يلسكو حلية أو ما ركتا يهل كلي أو سكر راعة أما فعل هذا أما ما أنت ماشين مجا نجح مان أما يانا معركة حول الدنيا دي أنا عنن دتك كنت أشته أو دتك كنت إنسان معي هنقول إيه وحاسي العجل وسين دونا أي واحد مجرت إلى عبد عريس بنسوي بس جرنا دتك عبد عريس الله ما حرسته دتك بس أي بنكو جرنا أنا حسين معلم إسكبة ده مركا أي ده عبد كار روح أنتوا إيه ما ده مش هيك كربوا يبوا ما ده العجل هاي واحد نقول صار بس جر إلا أنت تدوم بقول على نما إيه ما قع إيه ما ركتها يكرسي أجنة كبر يوقعان إني أنا ودري الجرني هذا يأجن ما أنت أنك حسين نجي أنت أنا هاي وحن ربنا بار المان بار ربنا فافي بشار حرد نون وبان الله ربنا أنصاق قرني وأنا نسكو حرني حسين نجي من مغليسان وسلام انتهين والما سنتهين وركي نسفي عم بنو دقي سنة أي فضياشة يا ضمر كبا أنا وحاندي لها هدان كو يردر قبير دل له لديو يدل له أضب له دالو فافي دا دوش هذي إلا إغير كدان ير أضب له الدقيقة إلا رامة ددب كيدا يو بيقن دو حدا بدح وداد ايو دا ضرور سود اي سي عيركو دعال كسو هوري
دم الأبقى دبيرق درفك دوغو بي دردورية بيها إيا حريد دا سندور كوردن دردور كي جنادان جارني إيويل كان دور كايه دردور كي جنادان جارني إيويل كان دور كايه وإن عن دور شادن عن حوكو قادناي دم عناقا مقالو لعقية إني دولار لدهت شاية دان نمدانا وانقبنا يدولين مداسة انتاس وا قبا يرن أمو خضي هادان كجد بي انتا انا دوكتهين اناقا وحان كاملنا هاي ددوينه هندقن غارسا كاونتي وحان كاملنا هاي ريركا عودا غلي راهدو وحان كاملنا هاي ريركا ريري حيلي راهدو حق بان اولين هاي سيدي دفكا كلاب حق اوليهين سوما ويلكا ماشا او دورتي اما هلقا قيلي اما هلد ايه وحكا قيلي مانا مقلينه ويلكا واماشا كودا شوي عالين جوغر لقد بلاب حقربول مقرنيسان لعيسان لقد بلاب حقربول إلا ماشي بيه مدبلير هذا هرطة قوسك واكو بدنيا بيه مدو مقرنيسان يوم بس منتان لقيا رين بيه مدو حقربول خير كان سوى مدقان حسينكي لاندير بانكونا هاي الحمد لله فورها واسدان اقو انصاني بشار حريض نونو انا انكسو قلنا فافي تلا ده جود وأمين نو ولا تالله خير كرنا بيو تالله تانيك هو مشغول هاي لكن أنا قد ما عينا إيوه هول قال كأنه وصعنا يا كورها وحنجيني نمشي ندوي دعس ليرة تاون شيء بمحنود دقينا هاي سيدي عيد نوكل إلا حجربول جالس تاون شيء إلا حجربول بقينا حاجة هو ما لنا مكتة جالس تاون شيء يبلن بلا من زاد ودقينا كورها وحنقص ما ينينا سيدي سكري هذا نسكو قايبينينا برنا وحان جينينا سانغور ماشي ليرا سانغور وات هيان كو خوجينينا انت كلنا ام بي اي ام سي ايغان كو خوجينينا يا رجلا يا فافي وسنامي دا واد غرتن سوما تاون شيبنا ايدنا وان دغن هي وحان كا قادان اني سي والله كو ادلين بان ايدنا وخي كبلاود ما انت وخي كدنبيان قرشيده غلينا واد غرتن سوما إلهي بنكر جينينا إنه ويل كان نوصل قال. دتكم ملاينا يا تاونش دتكم ملاينا إم سي إيه إنا يشقق سكولي إن إم بي شقق سكوملا. سامو قرن أي سنوات؟ إم بي إيوه. تاونش مش بالكي إم سي مش شقق سكولي. شقق سكوملا. إم بي وانشنال جفمن. نشنال جفمن تو قرب وحكة سو معمولة يا. بي بي أي ده هدي اللي بدلنا وكل يمجع كلو يهلنا يا. إنا نسمع جينا سو سما قادنا وان تغني يحيى نوجينا ويلكن عوض أقبان يحيى عوض أقبان نوجي عوض أقبان أرجي نوو هيا سلام وقرنا إيسا قادم اللي مجيو إيقا الشقان نوت الله